جان ٻہوں سوہݨی پٹی تے اخیر تے تقریباً کم از کم فٹ کر ݙے۔ السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا ویر خضر، یا تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کے ایچ ولاگز خضر۔ جیڑھے بھراواں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سب سبسکرائب کر لے۔ اچھا سب چیز کول پہلے نا دوستو، میں تہاکوں ہک ڳالھ ہور آکھݨا چاہنداں۔ اگر کوئی بندہ ہور چینل تے میری ویڈیو ݙیہدا پئے نا، میرے چینل تے ضرور وزٹ کریسو، کے ایچ ولاگز خضر لکھسو، انشاءاللہ تہاکوں میری ویڈیو ملسی میرے چینل تے۔ اگر کسے ہور چینل تے ݙیہدے پئے ہو، کیونکہ میکوں ݙسݨ دا اے مقصد ہے کہ میری ویڈیو ڈھیر بندے اپلوڈ اپݨے چینل تے کریندے پئن، کیونکہ ہک میرا خود رشتہ دار ہے پیا، او کریندا پئے، کوئی ہور ہی کریندا پیا ہووے، کیا پتہ ہے ہݨ۔ گزارش ہے کہ میرے چینل دا آ کے ضرور وزٹ کریسو، سبسکرائب کریسو، تعاون کریسو۔ ہݨ تساں سوچیندے پئے ہوسو، اڄ اے ڳیا کتھاں ودا ہے؟ میں اڄ آیا ودا اپݨی کݨک دے وچ، کیونکہ میݙا اپݨا ذاتی رقبہ کونی، اپݨا ذاتی جیڑھا رقبہ ہے، فی الحال تاں ہن ٹوٹل 3 کنالاں۔ 3 کنالاں دے باوجود اتھاں 1 کنال ہی گھر ہے، 2 کنالاں ہی پٹھے ہن پئے۔ تے او ایویں خود ساݙے ناں ہی کائنی، کیونکہ حالے تک ساݙا ݙاݙا تاں حیات ہے پیا، اوندے ناں ہے پئی، جݙݨ اوندی مرضی آکھسی او ناں کرا ݙیسی۔ چلو او اوندی مرضی دی ڳالھ، چلو جݙݨ کرا کے ݙیسی۔ اے ہن بھئی جان 10 کنالاں، 10 کنالاں دے وچ اے ہن مامے دیاں۔ ایندے وچ میں کݨک بیجی ہے، ݙوجھے سال بیجیندا رہندا۔ پچھلے سال بیجی ہے تاں میریاں تھیاں ہن اتھوں 10 بوریاں۔ 10 بوریاں وچ میکوں آئیاں ہن 6.5 بوریاں۔ او میرے پچھے ݙیکھو بگ ودن تے، کیونکہ انہاں کوں یار جس ٹائم پاݨی لو نا، اے وݙے خوش تھی ڳئے ہن۔ پتہ انہاں کوں، پتہ کیویں قدرت لڳ ویندے ہیں۔ ترائے داݨے ہن ودن چردے۔ اچھا دوستو، آئی نا مسات میݙے دی نا منگݨی ہے بھئی، تے اوں شودے کوں آئی گھر دا کم کرݨا پئے ڳئے۔ خوشی ہے لیکن اوکوں آئی جے سارے ݙینہہ ڳئیں کوں پٹھے پیندا رہسی۔ اڳے میݙے کول آندا، جیڑھے جمعے میں پاݨی لاوݨ آئی تاں میݙے کول لازمی چکر لیندا ہے۔ ایں چکر پتہ نہیں لیندا یا نہ، او کھڑا ہے بھوں چیندا، پتہ نہیں کلا چیندا یا میکوں ہکل مارے جیویں کرے۔ حالے تک تاں گنجڑی بھری بھری پئی ہے، دور ہے کیونکہ اتھوں میں تہاکوں ݙکھا نہ سڳدا۔ چلو اے آ ڳیا تاں تہاݙے نال آئی اوندے ملاقات لازمی کرویسوں، اوندے نال گپ شپ لیسوں۔ لیکن کھڑا ٻہوں دور ہے۔ چلو اے اتنی دیر وچ میں آکھیا چلو میرا کیارا بھریندے تک نا، میں تہاکوں ایݙوں چھولیاں دا وزٹ کراواں، کیونکہ میں تاں چھولیاں دے وچ آیا وداں۔ ایݙوں برون دا رقبہ ہے، کیونکہ میں ہک برون ہی وداں۔ تے تہاکوں میں اتھوں دے چھولے ݙکھیندا، ہک جاہ تے ہور جاہ تے میں ݙیکھ آیا، اتھوں دے تہاکوں چھولے ݙکھیساں، وݙے وی آئی پی ہن۔ اے ݙیکھو، اے ہن اتھوں دے۔ تے اتھاں دا گزارا۔ اتھاں ٹٻیاں دا تے ہے ہی کش کن، کیونکہ اتھوں لنگھݨ لڳے تے کنڈے دا ٻوٹا کھڑا ہے، اتھے ایکوں گھنو پٹ، کیونکہ سپرے کرݨی پوسی، اے ٻیا ہی کھڑا ہے۔ اے تاں شکر ہے منڈھ پٹا ہے۔ کیارا میݙا بچ ڳیا ہکو، ڈیزل پاتا ہم 6.5 لیٹر۔ او ویندے ہیں چیک کریندے ہیں۔ پتہ ہونا آخری کیارا حالے تک دھواݨے ودا ہوئے تے اݙو پیٹ رہے اللہ کو۔ ایں وجہ کول میں آکھیا پہلے ونڄے چیک کراں۔ اوئے ہوئے ہوئے، وݙی سردی ہے تے پیراں کوں ایویں پاݨی ہے جس ٹائم وڑو بھا لڳے۔ تے اݙو ماما شریف ہی آ ڳئے۔ اچھا دوستو، ایویں کہ کمنٹ لازمی لکھیسو، میݙی ویڈیو کتھاں کتھاں تک ویندی پئی ہے۔ ضرور تہاݙی یار مہربانی ہوسی۔ دور والے بھیا، نیڑے والے تہاݙی مہربانی۔ ہتھ میݙی ویڈیو چوری کر گھندے ہو۔ ایں وجہ کول یار میرا پیٹ ریلاکس تھی ڳئے۔ چلو کوئی مسئلہ نہیں، اڳلے پاݨی تے سہی، اللہ تعالیٰ رنگ لیسی، مزدوری کرݨی جو ہے۔ تے اتھاں پئی ہے کہی، میں او کہی چیندا پیا ہاں۔ تے ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ تے تھیٹر کے ڄاندے ہیں۔ فی الحال تھیٹر اڄ ڳئے تے موسم وݙا وی آئی پی تے سردی والا بݨ ڳیا۔ ہݨ پالا ہی وݙا ہے پیا۔ اڄ چھڑوں چھڑوں تھیندی ہے میݙے نک اچ تھوڑی ٻہوں، جیڑھی سپیڈ لڳی ہے ہݨ۔ تے جیڑھی بھڄݨ دی سپیڈ لڳی ہے نا، او تاں شامی جس ٹائم سمساں تاں اوں ٹائم پتہ لڳسی، جس ٹائم پیٹرول لڳ تھیندا پیا، شکر ہے ونڄ کے بند کر گھدا۔ آ ڳئے ہیں پیٹر دے اتے۔ تے پیٹر دا پہلے اے پیپ چھک گھدا صحیح۔ ہݨ چھکݨا ہے او پیپ۔ پچھلے چکر ایہو پیپ لہہ ڳیا ہوئے جیڑھا میں تہاکوں ݙکھیندا پیا۔ اے یار میں پیپ لا گھناں، پٹے کھول گھناں تے او پیٹر کوں۔ بارش ہی تھوڑی تھوڑی آوݨ لڳ ڳئی ہے۔ چلو اے پاݨی تاں لڳ ڳیا نا، فائدہ تے تھیا، ایویں نہیں ماما؟ چلو اے تہاکوں ݙکھیندے ہیں اساں ایں پیٹر کیویں نکے نکے کپڑے پویندے ہیں۔ پیٹر کڄ گھدا تے ہݨ نکلدے پئے ہیں گھر۔ اے میرا مزاح تھیوے پیا تے حال پکی تھئی ڳالھ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ مبارک ہووی۔ ہائے، اوئے، پکی تیری تے بہت ہی بڑی چیز۔ تماشا بݨا کے تے۔ ہاں۔ چلو، ٹھیک ہے۔ ہݨ مٹھائی۔ مٹھائی تے مل ویسی، کیوں ٹینشن؟ آ، پہلے جو کھوا جو۔ ہاں، پہلے جو رجا ہوئے مٹھائی۔ اے سارے بھائی جان ویڈیو کھڑے بݨیندے تے اے ایکشن نال ݙنڈا چائی ودا پچھے ݙٹھا وے۔ اوئے، ویڈیو چیک کراویں، ویڈیو چیک کراویں جیڑھی بݨائی وی۔ ویڈیو؟ ہاں۔ اے تصویراں ہن بھائی، چیک کرا بھائی، چیک کرا بھائی۔ توں نہ تھی سکدا، صبر کر۔ ویٹ، ویٹ فار اینڈ۔ تو ودیاں ڈھیر ہسن تصویر۔ بھائی چیک کرا۔ ہاں تیݙے، بھائی چیک کرا۔ اچھا، اوں جگہ تے جیڑھی جا تے چھولیں دا انتظار ہے، ٻہوں خوبصورت تے اخیر چھولیں دا نظارہ ہے۔ اتھوں میں تہاکوں سین نہیں ݙکھاندا، تے چھولے چیک کریں۔ جان ٻہوں سوہݨی پٹی تے اخیر تے تقریباً کم از کم فٹ قد ہے انہاں دی۔ اے جس ٹائم جوان تھیسن، کم از کم 2 توں 2.5 فٹ تک لڳے ویسن۔ تے ٻہوں ہی اخیر تے خوبصورت ہے پئی۔ ہاں، تیݙے والی بال دے شوقین آندے پئے نے ایݙوں۔ چئی پٹیاں نے۔ ݙکھائے سہی، کوئی ٻیا نے نکل کھڑے ہوئے نے۔ اے ملویر شریف میݙیاں نا پہلے والی ویڈیو ݙیہدا کھڑے۔ اوئے۔ اے پہنچن، اوئے، او کوئی ٻیا۔ ٹھیک ہے۔ اساں کھیݙݨ آئے ہیں تے اے ݙیکھو بھائی جان، مولیاں ڄمیاں کھڑیاں، سکے ٹبے تے۔ نہیں، سرمی ہے، مولیاں نہیں ہے۔ سیریس، سرمی ہے؟ یار، سرمی ہے۔ میں تاں آکھاں یار، مولیاں پئیاں، حقیقت ݙیکھ، شکل مولیاں دی ݙیندن۔ نہیں بھائی جان، ایݙے ݙیکھ، او ݙیکھ، اتنے سارے۔ ہیں؟ میں پہنچ ڳیا بھائی جان گھر۔ اگر میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تو میرے چینل کوں سبسکرائب کریسو۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔